ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم، ئۇيغۇر مۇسۇلمانلىرى ۋە ياكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان باشقا چەت ئەللىك دوستلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، يەنى زەيتۇنبۇرنىدىن، ئۆزگۈرلەر سىتېسىدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن بۈگۈنكى ئۆگىنىشىمىزنى داۋاملاشتۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. باياتىن 13-دەرستە بىز فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا سۈرە مائىدەنىڭ ئالدىنقى ئايەتلىرىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق. ئەمدى كېيىنكى بۆلەكلىرىنى بىرلىكتە ئۆگىنىمىز. مەيەگە يازغىنىمىزدەك، يەنى بىز سۈرە ئەل مائىدەنىڭكى ئىككىنچى بۆلىكىدە 116-بەتتىن 126-بەتكىچە بىرلىكتە ئۆگەنگۈدەكمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىگىمىز بىزنىڭ بۇ ئىبادىتىمىزنى قوبۇل قىلغاي. يەنى قىلغان ئىشلىرىمىزنىڭكى، مەيلى نېمىلا ئىش قىلمايلى، يەنى ئاللانىڭ كىتابىغا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىزگە قالدۇرۇپ كەتكەن بىردىنبىر مىراسى بولغان قۇرئانى كەرىمگە ھەم ئۆزىنىڭ سۈننىتىگە ئۇيغۇن بولۇشى شەرت. شۇڭلاشقا بۇ ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقۇۋاتىمىز. بۇنى بىر ئىبادەت ھېسابىدا ئاللا قوبۇل قىلسۇن. ئەلبەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق بىلەن باشلىغان ۋە ئەڭ ئاخىرىدا مەن ئىسلام دىنىنى سىلەرنىڭكى دىنىڭلار قىلىپ تاللىدىم، سىلەرگە بولغان نېمىتىمنى تاماملىدىم دېگەن ئايەت بىلەن بىرگە بۇ قۇرئاننىڭ نازىل بولۇش، يەنى 23 يىل جەريانىدىكى سەپىرى تۈگەيدۇ. لېكىن قۇرئانى كەرىم قىيامەتكىچە بىزگە يول باشچى، ھەر زامان، ھەر مەسىلىمىز يولۇققان بىر چاتاق ياكى مەسىلە بولسۇن ياكى ھەر قانداق بىر ئىش بولسۇن، بىز ئەلبەتتە ئارىمىزدا تۈزەش ئۈچۈن ماھىيەتتە قۇرئانى كەرىمدىكى ھېكمەتلەر، قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر ئارقىلىق، قۇرئان ئەلبەتتە بىزنى پەقەتلا قۇرئان كىتابىنىلا ئوقۇشنى ئەمەس، تەبىئەت كىتابىنى، ئىنسان كىتابىنى، ھادىسىلەر كىتابىنى ئوقۇپ، ئۇنىڭدىن بىر ھېكمەت چىقىرىپ، بىر تەجرىبە، ساۋاق يەكۈنلەپ، بەختلىك ياشىشىمىز ئۈچۈن بىزگە يول باشچى بولۇنغان، شۇنداق قىلىپ تاللانغان، شۇنىڭ ئۈچۈن چۈشۈرۈلگەن، نازىل بولغان بىر كىتاب. ئەلبەتتە، بىز بۇنداق ئىكەنلىكىگە چوقۇم شەك، شۈبھىسىز ئىشىنىشىمىز كېرەك ھەمدە ئىچىدە بىردىنبىر شەك، شۈبھە بولمىغان، ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدىغان، دېيەلمىدى ھەتتا، مۇنداق بىر كىتاب ئىكەنلىكىگە ئىشەنگەن ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىزنىڭ مەسىلىمىزنى ھەل قىلايدۇ، ھەل قىلالايدۇ. ئۇنداق بولمىغان چاغدا، بۇنىڭغا ئوخشايدىغان يەنە باشقا كىتابمۇ بار، شەك شۈبھە يوق دېگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغدا سەل دېگەن سۆزىمىز مۇشۇنىڭغا ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ يەنە شۇ قۇرئانى كەرىمگە سالساق، ئورتىدا مانا مەن دەپ چىقىدۇ. 115-بەتنى بىر قاتا ئوقۇۋېتىپ، قالغىنىغا داۋام قىلىمىز. ئەمدى بۇ كىتاب ئەسلى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. يەنى قۇرئانى كەرىمنىڭكى 1000دىن ئارتۇق تەرجىمىسى بار، قەدىرلىك قېرىنداشلار. تۈركلەرنىڭمۇ قارىساق، 200گە يېقىن، يەنى جۇمھۇرىيەتتىن بېرى 200گە يېقىن قۇرئانى كەرىمنىڭ مېئالى، تەرجىمىسى بولغان بوپتۇ. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۆپىيىشى مۇمكىن. شۇڭلاشقا بىزنىڭ ئۇيغۇرچىدىمۇ پەقەتلا مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭكى تەرجىمىسىلام قۇرئاننىڭ نەق ئۆزى 100% شۇ، ئۇنىڭدىن باشقا بىر تەرجىمىنى قوبۇل قىلمايمىز دەيدىغان كۆز قاراشمۇ خاتا. شۇڭلاشقا مۇھەممەد سالىھ داموللا ھاجىكىمىزنىڭ ئۆزىدىن سورىساقمۇ، ئەلبەتتە يېڭى-يېڭى ئالىملارنىڭ يېتىشىپ چىقىشىنى، ئۆزىنىڭ تەرجىمىلىرىدە ئەگەر خاتالىق بولسا ياكى بولمىسا ياخشى بولسا مۇئەييەنلەشتۈرۈشنى، بەزى نېمىلەر بولسا، يەنى پەرقلىقلار بولسا، باشقىچە بىر پىكىر. يەنى بۇ تەرجىمە دېگەن شۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى بىلىم سەۋىيەسىگە ئاساسەن، ئۆزىنىڭ كاللىسىدا ئۆگەنگەن ئەرەب تىلى بىلىمى بولسۇن، مەيلى باشقا ئۆزىنىڭ، مەسىلەن، ئۇيغۇر تىلىدىكى ئىپادىلەش كۈچى بولسۇن، ئاشۇ جەھەتلەردىن ئۇ تەرجىمىنىڭكى قانداق ئىكەنلىكى، ئەگەر ئاشۇ قۇرئاننى ئوقۇيدىغان ئادەملەرنىڭمۇ، مەسىلەن، سەۋىيەسىنىڭكى، تەرجىمىنى ئوقۇغان ۋاقتىدىمۇ قانداق بولۇشىغا ئاساسەن، بىزدىن ئۇنىڭدا ئالىدىغان نەپمۇ شۇنداق، شۇنىڭغا قارىتا ئوڭ تاناسىپ ھالدا بولىدۇ. شۇڭلاشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوقۇ دېگەن بىزگە، شۇڭلاشقا ئوقۇغان چاغدىمۇ بۇ قۇرئانى كەرىم، ئەسلى بولغان قۇرئانى كەرىم، يەنى ئەرەبچە، بۇ مۇسھەف، قۇرئانى كەرىمنىڭ ئەرەبچىسى ھەرگىز ئۆزگەرمەيدۇ، ئۆزگەرمىدى. ئەمما تەرجىمىلەردە يېڭىلىقلار، يېڭى زاماننىڭ تىلىغا ماس ھالەتتە مۇشۇنداق ئېلىپ مېڭىلغىنى تېخىمۇ ياخشى دەپ ئويلايمىز. باشقىلار قانداق ئويلايدۇ، ئۇنى بىلمەيمىز. شۇڭلاشقا بىز مۇھەممەد سالىھ ھاجىكىمىزنىڭ قۇرئانى كەرىم تەرجىمىسىنى ئەلۋەتتە بېشىمىزنىڭ تاجى، ئۇنىمۇ ئوقۇيمىز، بۇنىمۇ ئوقۇپ سېلىشتۇرۇپ، ئىككى ئالىمنىڭ كۆز قاراشلىرىدا قانداق پەرقلەر بار ياكى بولمىسا تەرجىمىدە قانداق ئۇسلۇب ياكى بولمىسا نېمىلەر بار ئىكەنلىكىنى سېلىشتۇرۇش ئارقىلىق، سېلىشتۇرمىلىق ئوقۇش ئارقىلىق بىز بەزى نەرسىلەرنىڭ پەرقىگە بارىمىز، يەنى ئوخشىماسلىقلارنى بايقىيالايمىز. 100% ئوخشىسىمۇ، ئۇ چاغدا، يەنى بۇنى قايتا تەرجىمە قىلىشنىڭ ياكى بولمىسا قىلىشنىڭ ھاجىتى يوق دېگەن گەپ. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە قىيامەتتە سورىلىدىغان بىردىنبىر كىتابنىڭ قۇرئانى كەرىم ئىكەنلىكىنى، ئەلۋەتتە، بىزگە قۇرئانى كەرىم ئۆزى بىزگە دەپ بېرىۋاتىدۇ. ھەتتا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئۈممىتىدىن قىيامەتتە قىلىدىغان شىكايىتى نېمە دېسە، ئۇلار قۇرئانى كەرىمنى تەرك ئەتتى ياكى بولمىسا تاشلاپ قويدى. قولىدا بار، لېكىن مەنىسىنى ئۇقماي، مۇشۇنداق ياكى بولمىسا ئۇنىڭغا ئەمەل قىلماي قىلدى دېگەن شىكايىتى بولىدىغانلىقى بىزگە قۇرئان بىزگە بۇنى سۆزلەيدۇ. مائىدە، سۈرە مائىدە. بىز بۇنىڭدىن بۇرۇن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنى بىرلىكتە ئوقۇپ ئۆتتۇق. سۈرە مائىدە، يەنى مائىدە ئەسلى بىر داستىخان، يەنى بۇ بىزگە چۈشۈرۈلگەن ئىلاھىي داستىخان. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىلا خاس ئەمەس. بۇ پۈتكۈل ئۈممەتكە، پۈتكۈل دۇنيا خەلقىگە، ئىنسانغا، جىنلارغا، يەنى ئىنسانلارغا چۈشۈرۈلگەن بىر كىتاب. شۇڭا ھەر قانداق بىر ئىنساننىڭ بۇ كىتابنى ئېلىپ ئوقۇپ، بىر مەنىسىنى چۈشىنىش ھەققى بار. شۇڭا بۇ يەردە سىلەر بىلەن بىرلىكتە بۇنى قىلىۋاتىمىز. 46-ئايەتتىن 50-ئايەتكىچە ئىكەن. نېمىشقا بۇنى ئوقۇپ بولاپ يەنە ئوقۇيمىز دېگەن چاغدا، چۈنكى بۇ ئايەت بىلەن ئارقىسىدىكى ئايەتلەرنىڭكى چوقۇم بىر باغلىنىشى بولۇشى مۇمكىن. بىز، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللاھىررەھمانىررەھىم. بىز ئۇلارنىڭ ئارقىسىدىن مەريەمنىڭ ئوغلى ئىسانى ئەۋەتتۇق. ئۇ ئۆزىدىن ئىلگىرىكى تەۋراتنى تەستىقلىغۇچى ئىدى. بىز ئۇنىڭغا ئىچىدە ھىدايەت ۋە نۇر بولغان، ئۆزىنىڭ ئالدىدىكى تەۋراتنى تەستىقلايدىغان، تەقۋادارلار ئۈچۈن ھىدايەت ۋە نەسىھەت بولغان ئىنجىلنى بەردۇق. ئىنجىل ئەھلى ئاللاھ ئىنجىلدا نازىل قىلغان نەرسە بىلەن ھۆكۈم قىلسۇن. كىم ئاللاھ نازىل قىلغان كىتاب بىلەن ھۆكۈم قىلمايدىكەن، ئۇنداقلار فاسىقلاردۇر. يەنى بىزمۇ قۇرئان بىلەن ھۆكۈم قىلمىساق، دەل ئاشۇ فاسىقلاردىن بولۇپ قالىمىز دېگەن گەپ. ئىنجىل ئەھلى ئاللاھ ئىنجىلنى، ئى مۇھەممەد، بىز ساڭا ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنى تەستىقلىغۇچى ۋە ئۇلارنى كونترول قىلغۇچى ھەق كىتابنى نازىل قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن سەن ئۇلارنىڭ ئارىسىدا ئاللاھ نازىل قىلغان كىتاب بىلەن ھۆكۈم قىلغىن. ساڭا كەلگەن بۇ ھەقلەرنى تاشلاپ، ئۇلارنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمىگىن. بىز سىلەردىن ھەر بىرىڭلار ئۈچۈن بىر شەرىئەت ۋە بىر يول بەلگىلىدۇق. ئەگەر ئاللاھ خالىسا ئىدى، سىلەرنى بىر ئۈممەت قىلاتتۇق. لېكىن سىلەرگە بەرگىنىدە سىلەرنى سىناش ئۈچۈن ئۇنداق قىلمىدى. ئۇنداقتا ياخشى ئىشلاردا بەسلىشىڭلار. ھەممىڭلار ئاللانىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر، ئاندىن ئاللاھ سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىنىڭ ماھىيىتىنى سىلەرگە ئېيتىپ بېرىدۇ. ئۇلارنىڭ ئارىسىدا ئاللاھ ساڭا نازىل قىلغان قۇرئان بىلەن ھۆكۈم قىلغىن. كىمگە دەۋاتىدۇ؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ئى مۇھەممەد دەپ. ئۇلارنىڭ ئارىسىدا ھەر قانداق ئىش بولسا، بىزگىمۇ دېيىلگەن گەپ، قۇرئان بىلەن ھۆكۈم قىلىڭلار دەيدۇ. ئۇلارنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمىگىن. ئۇلارنىڭ ئاللاھ ساڭا نازىل قىلغان قۇرئاننىڭ بىر قىسمىدىن سېنى ۋاز كەچۈرۈشىدىن ساقلانغىن. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، بىلگىنكى، ئاللاھ ئۇلارغا بەزى گۇناھلىرى يۈزىسىدىن مۇسىبەت يەتكۈزۈشنى ئىرادە قىلىدۇ. شۈبھىسىزكى، ئىنسانلارنىڭ تولىسى ھەقىقەتەن پاسىقلاردۇر. پاسىق قانداق ئادەمكەن دېسە، ئاللاھنىڭ كىتابى بىلەن ھۆكۈم قىلمايدىغان ئادەم. ئۇلار جاھىلىيەت ھۆكمىنى تەلەپ قىلامدۇ؟ چىن ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھتىن ياخشى ھۆكۈم قىلغۇچى بارمۇ؟ ئەلەيسەللاھۇ بىئەھكەمىل ھاكىمىن دەيدىغۇ باشقا ئايەتتە. ئى مۆمىنلەر، 116-بەت، 51-ئايەتتىن 57-ئايەتكىچە. سۈرە مائىدە. ئى مۆمىنلەر، يەھۇدىيلارنى ۋە ناسارالارنى دوست تۇتماڭلار. ئۇلار بىر-بىرلىرىنىڭ دوستىدۇر. سىلەردىن كىم ئۇلارنى دوست تۇتىدىكەن، ئۇ ئەلۋەتتە ئۇلاردىن بولۇپ كېتىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ زالىم قەۋمنى ھەرگىزمۇ ھىدايەت قىلمايدۇ. ئى مۇھەممەد، سەن قەلبلىرىدە كېسەل بار كىشىلەرنىڭ، بىزگە بىر پالاكەت كېلىشىدىن قورقىمىز دەپ، ئۇلارنى دوست تۇتۇشتا بەسلىشىۋاتقانلىقىنى كۆرىسەن. يېقىندا ئاللاھ پەتھنى ياكى ئۆز تەرىپىدىن بىر ئىشنى مەيدانغا كەلتۈرۈشى، ئاندىن ئۇلار كۆڭۈللىرىدە يوشۇرغان نەرسىگە پۇشايمان قىلغۇچىلار بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇ چاغدا مۆمىنلەر، بىز چوقۇم سىلەر بىلەن بىللە، دەپ، ئاللاھنىڭ نامى بىلەن كۈچلۈك قەسەم قىلغانلار شۇلارمۇ؟ دەيدۇ. ئۇلارنىڭ پۈتۈن ئەمەللىرى بىكار بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ئۇلار زىيان تارتقۇچىلار بولۇپ قالدى. ئى مۆمىنلەر، سىلەردىن كىم دىنىدىن يانىدىكەن، بىلسۇنكى، ئاللاھ يېقىندا باشقا بىر قەۋم مەيدانغا كەلتۈرىدۇ. ئاللاھ ئۇلارنى ياخشى كۆرىدۇ، ئۇلارمۇ ئاللاھنى ياخشى كۆرىدۇ. ئۇلار مۆمىنلەرگە كەمتەر ۋە يۇمشاق كۆڭۈللۈك، كاپىرلارغا غۇرۇرلۇق ۋە كۈچلۈك بولىدۇ. ئۇلار ئاللاھ يولىدا جىھاد قىلىدۇ ۋە ھېچبىر مالامەت قىلغۇچىنىڭ مالامىتىدىن قورقمايدۇ. بۇ ئاللاھنىڭ پەزلىدۇر. ئاللاھ ئۇنى خالىغان كىشىگە بېرىدۇ. ئاللاھنىڭ پەزلى كەڭدۇر، بىلگۈچىدۇر. شۈبھىسىزكى، سىلەرنىڭ دوستۇڭلار ئاللاھتۇر. ئاللاھنىڭ ئەلچىسىدۇر. ئاللاھقا تولۇق ئىتائەت قىلغان ھالدا نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەيدىغان ۋە زاكاتنى بېرىدىغان مۆمىنلەردۇر. كىم ئاللاھنى، ئاللاھنىڭ ئەلچىسىنى ۋە مۆمىنلەرنى دوست تۇتىدىكەن، بىلسۇنكى، ئاللاھنىڭ گۇرۇھى چوقۇم غالىب كەلگۈچىدۇر. ئى مۆمىنلەر! سىلەردىن ئىلگىرى كىتاب بېرىلگەنلەردىن دىنىڭلارنى بىر ئويۇنچۇق ۋە بىر كۆڭۈل ئاچىدىغان نەرسە قىلىۋالغانلار بىلەن كاپىرلارنى دوست تۇتماڭلار. ئاللاھتىن قورقۇڭلار، ئەگەر مۆمىن بولساڭلار. بۇ يەردە 140-، يەنى ئىزاھات باركەن. يېقىندا ئاللاھ پەتھنى ياكى ئۆز تەرىپىدىن بىر ئىشنى مەيدانغا كەلتۈرۈشى، ئاندىن ئۇلار كۆڭۈللىرىدە يوشۇرغان نەرسىگە پۇشايمان قىلغۇچىلار بولۇپ قېلىشى مۇمكىن، دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ، قاراپ باقايلى. باشقا دىندىكىلەر، بولۇپمۇ يەھۇدىيلار ۋە خىرىستىيانلار مۇسۇلمانلارنىڭ دوستى بولمايدۇ ۋە بولالمايدۇ. ئۇلار پەقەتلا بىر-بىرلىرىنىڭ دوستى بولىدۇ، بىر-بىرلىرىنى قوللاپ-قۇۋۋەتلەيدۇ. بەزىدە ئۇلارنىڭ مۇسۇلمانلارغا يېقىنلىشىشى ئۆز مەنپەئەتلىرى ئۈچۈندۇر. مۇسۇلمانلارنىڭ بۇنى ئۇنتۇماسلىقى ۋە ئۆز ئارىلىرىدىكى دوستلۇقنى كۈچەيتىشى زۆرۈردۇر. مۇسۇلمانلارنىڭ ئارىسىغا سىڭىپ كىرىۋالغان ئىككى يۈزلىمىچىلەر ئۇلارنى كاپىرلارغا مايىل قىلماقچى بولىدۇ. ئىمان ئەھلىنىڭ بۇلاردىنمۇ پەخەس بولۇشى كېرەك. ئەمدى 117-بەتكە قارىساق، 58-ئايەتتىن 64-ئايەتكىچە، يەنى سۈرە ئەل مائىدەنىڭكى ئايەتلىرى باركەن. بۇنىڭدا نېمە دەپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا؟ سىلەر نامازغا ئەزان ئېيتقان چېغىڭلاردا ئۇلار نامازنى ئويۇنچۇق ۋە كۆڭۈل ئاچىدىغان نەرسە قىلىۋالىدۇ. چۈنكى ئۇلار ئەقىللىرىنى ئىشلەتمەيدىغان قەۋمدۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب، سىلەر بىز ئاللاھقا، بىزگە نازىل قىلغان كىتابقا، ئىلگىرى نازىل قىلغان كىتابلارغا ئىمان ئېيتقانلىقىمىز ۋە سىلەرنىڭ كۆپچىلىكىڭلار پاسىق بولغانلىقىڭلار ئۈچۈنلا بىزدىن ئىنتىقام ئېلىۋاتامسىلەر؟ ئى مۇھەممەد، ئېيتقىنكى، سىلەرگە ئاللاھنىڭ ھۇزۇرىدا جازاسى ئۇنىڭدىنمۇ يامان بولغانلارنى ئېيتىپ بېرەيمۇ؟ ئۇلار ئاللاھ نەلەت قىلغان، غەزەپ قىلغان بىر قىسمىنى مايمۇن ۋە توڭگۇزلارغا ئايلاندۇرۇۋاتقان كىشىلەر بىلەن تاغۇتقا ئىبادەت قىلغان كىشىلەردۇر. ئەنە شۇلار ئورنى ئەڭ يامان بولغان ۋە توغرا يولدىن بەكمۇ ئاداشقان كىشىلەردۇر. ئۇلار يېنىڭلارغا كەلگەندە ئىمان ئېيتتۇق دەيدۇ. ھالبۇكى، ئۇلار كۇفر بىلەن كىرىپ، كۇفر بىلەن چىقىپ كەتتى. ئاللاھ ئۇلار يوشۇرغان نەرسىنى ئوبدان بىلىدۇ. زاھىدلار ۋە ئۆلىمالار نېمىشقا ئۇلارنى گۇناھ سۆزنى ئېيتىشتىن ۋە ھارامنى يېيىشتىن توسمايدۇ؟ ئۇلارنىڭ قىلمىشى نېمە دېگەن يامان! يەھۇدىيلار ئاللاھنىڭ قولى باغلاقلىق دېدى. ئۇلارنىڭ دېگەن سۆزلىرى تۈپەيلىدىن قوللىرى باغلانسۇن ۋە ئۇلار لەنەتكە قالسۇن. ئەكسىچە، ئاللاھنىڭ ئىككى قولى ئوچۇقتۇر. خالىغىنىچە چىقىم قىلىدۇ. شۈبھىسىزكى، رەببىڭدىن ساڭا نازىل قىلىنغان قۇرئان ئۇلارنىڭ كۆپچىلىكىنىڭ ھەددىدىن ئېشىشىنى ۋە كۇفرىنى زىيادە قىلىدۇ. بىز ئۇلارنىڭ ئارىسىغا قىيامەت كۈنىگىچە داۋاملىشىدىغان دۈشمەنلىكنى ۋە ئۆچمەنلىكنى سالدۇق. ئۇلار ھەر قاچان ئۇرۇش ئۈچۈن بىر ئوت ياقسا، ئاللاھ ئۇنى ئۆچۈردى. ئۇلار يەر زېمىندا بۇزغۇنچىلىق قىلىدۇ. ئاللاھ بۇزغۇنچىلىق قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. ئۇ ئوتنى ئاللاھ سۇبھانەھۇ تائالا قۇرئانى كەرىم بىلەن ئۆچۈرەيلى، جېنىم دوستلىرىم. بۇ بەتتە نەچچە دانە ئىزاھات باركەن دېسەك، 141، 142-. يەنى 141-، يەھۇدىيلار ئاللاھنىڭ قولى باغلاقلىق دېدى دەپتۇ. بۇنىڭ ئىزاھاتىغا قاراپ باقايلى. ئۇستاز ئەنەس نېمە دەپتۇ؟ يەنى 141-، ئۇلار بۇنداق دېيىش بىلەن ئاللاھ بېخىل دېمەكچى بولىدۇ دەيدۇ. يەنى بىز باي، ئاللاھ بېخىل، كەمبەغەل دېگەن گەپلەر بارتىغۇ ئالدىنقى ئايەتلەردە. ئۇنىڭدىن كېيىن، ئەكسىچە ئاللاھنىڭ ئىككى قولى ئوچۇقتۇر. ئۇلارنىڭ دېگەن سۆزلىرى تۈپەيلىدىن قوللىرى باغلانسۇن ۋە ئۇلار لەنەتكە قالسۇن. ئەكسىچە ئاللاھنىڭ ئىككى قولى ئوچۇقتۇر دېگەنگە 142-، يەنى ئاللاھ تائالا ناھايىتى سېخىيدۇر دېگەن مەنىدە دەپتۇ. 118-بەتكە كەلدۇق. ئەل مائىدە سۈرىسىنىڭ 65-ئايىتىدىن 70-ئايىتىگىچە بولغان مەزمۇندا ئاللاھ سۇبھانەھۇ تائالا بىزگە نېمە دەپتۇ؟ ئەگەر ئەھلى كىتاب ئىمان ئېيتقان ۋە تەقۋادارلىق قىلغان بولسا ئىدى، بىز ئەلۋەتتە ئۇلارنىڭ يامانلىقلىرىنى يوق قىلىۋېتەتتۇق ۋە ئۇلارنى نەئىم جەننەتلىرىگە كىرگۈزەتتۇق. ئەگەر ئۇلار تەۋراتقا، ئىنجىلغا ۋە رەببى تەرىپىدىن ئۆزلىرىگە نازىل قىلىنغان قۇرئانغا تولۇق ئەمەل قىلسا ئىدى، ئەلۋەتتە، ئۈستلىرىدىن ۋە ئاياغلىرىنىڭ ئاستىدىن يېگەن بولاتتى. ئۇلاردىن توغرا يولنى تۇتقان بىر ئۈممەت بار. ئۇلارنىڭ كۆپچىلىكىنىڭ قىلمىشى نېمە دېگەن يامان. ئى ئەلچى، رەببىڭ تەرىپىدىن ساڭا نازىل قىلىنغان قۇرئاننى تەبلىغ قىل. ئەگەر قىلمىساڭ، ئۇ تاپشۇرغان ئەلچىلىكنى يەتكۈزمىگەن بولىسەن. ئاللاھ سېنى ئىنسانلاردىن ساقلايدۇ. ئاللاھ كاپىر قەۋمنى ھەرگىزمۇ ھىدايەت قىلمايدۇ. ئى قېرىنداشلىرىم، ئى ئەلچى، رەببىڭ تەرىپىدىن ساڭا نازىل قىلىنغان قۇرئاننى تەبلىغ قىل. ئەگەر قىلمىساڭ، ئۇ تاپشۇرغان ئەلچىلىكنى يەتكۈزمىگەن بولىسەن. ئاللاھ سېنى ئىنسانلاردىن ساقلايدۇ. ئاللاھ كاپىر قەۋمنى ھەرگىزمۇ ھىدايەت قىلمايدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋىدا خۇتبىسىدە، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ دەپ سورىغاندىكى يەتكۈزگەن نەرسە نېمىكەن دېگەن چاغدا، قۇرئانى كەرىمدىن باشقا بىر نەرسە ئەمەس، جېنىم دوستلىرىم. شۇڭلاشقىمۇ، مەندىن بىر ئايەت بولسىمۇ يەتكۈزۈڭلار دېگەن نەچچە يۈز مىڭ، 100 مىڭدىن ئوشۇق ساھابە بارتتى شۇ ۋاقىتتا. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ئاغزىمىزدىن ئايەت تۆكۈلسۇن. ئايەت بىلەن بىر-بىرىمىزگە نەسىھەت قىلايلى. ۋەھىي، ئايەت، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى بىلەن. ئاللا رازى بولسۇن، جېنىم ئانا. ئېيتقىنكى، ئەھلى كىتاب، سىلەر تەۋراتقا، ئىنجىلغا ۋە رەببىڭلاردىن سىلەرگە نازىل قىلىنغان قۇرئانغا تولۇق ئەمەل قىلمىغۇچە بىر نەرسىگە ئاساسلانغان بولمايسىلەر. شۈبھىسىزكى، رەببىڭدىن ساڭا نازىل قىلىنغان قۇرئان ئۇلارنىڭ كۆپچىلىكىنىڭ ھەددىدىن ئېشىشىنى ۋە كۇفرىنى زىيادە قىلىدۇ. ئۇ ھالدا سەن ئۇ كاپىر قەۋم ئۈچۈن قايغۇرما، دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى ئېزىپ كېتىشىدىكى سەۋەب نېمىكەن دېسە، قۇرئانى كەرىمگە ئەگەشمىگەنلىكى ئۈچۈن. بىزنىڭمۇ ئېزىپ كېتىشىمىزگە سەۋەب نېمىكەن دېسە، قۇرئانى كەرىمگە ئەگەشمىگەنلىكىمىز ئۈچۈن. مۇئمىنلار، يەھۇدىيلار، ناسارالار ۋە سابىئىلاردىن ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىپ، ياخشى ئىش قىلغانلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ قايغۇرمايدۇ. ئەنە ئاشۇلارنىڭ ئىچىدىمۇ، مانا، 69-ئايەتتە دېيىلگەن، يەنى مۆمىنلەر بىلەن، مۆمىنلەردىن كېيىن يەھۇدىيلار، ئۇندىن كېيىن ناسارالار، ئۇندىن كېيىن سابىئىلاردىن ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىپ، ياخشى ئىش قىلغانلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ قايغۇرمايدۇ، دەيدۇ. ھەممىسى بىر تەرەپتە ھەيدىمەيدىكەنمىز. شۈبھىسىزكى، بىز ئىسرائىلنىڭ بالىلىرىدىن مۇستەھكەم ئەھدى ئالدۇق ۋە ئۇلارغا ئەلچىلەر ئەۋەتتۇق. ئۇلار قاچانكى بىر ئەلچى كۆڭۈللىرىگە ياقمايدىغان بىر نەرسە ئېلىپ كەلسە، ئەلچىلەرنىڭ بىر قىسمىنى يالغانچى دېدى، بىر قىسمىنى ئۆلتۈرەتتى. يالغانچى دېگەنلەر كىم؟ ناسارالار. ئۆلتۈرگەنلەر كىم؟ يەھۇدىيلار. بۇ يەردە 143، 44، 45، 46. تۆت دانە ئىزاھات باركەن، 118-بەتتە. ئەنەس ئالىم ئاكىمىز نېمە دەپ بۇنى ئىزاھلاپتۇ، بىر قاراپ باقايلى. 144، 43تىن باشلايدىكەنمىز. جەننەتنىڭ نەئىم دەپ ئاتىلىدىغان قىسمى ياكى نېمەت باغچىلىرى دېمەكتۇر، دەپتۇ. يەنى، ئەگەر ئەھلى كىتاب ئىمان ئېيتقان ۋە تەقۋادارلىق قىلغان بولسا ئىدى، بىز ئەلۋەتتە ئۇلارنىڭ يامانلىقلىرىنى يوق قىلىۋېتەتتۇق ۋە ئۇلارنى نەئىم جەننەتلىرىگە كىرگۈزەتتۇق، دەيدۇ. 144-، ئەگەر ئۇلار تەۋراتقا، ئىنجىلغا ۋە رەببى تەرىپىدىن ئۆزلىرىگە نازىل قىلىنغان قۇرئانغا تولۇق ئەمەل قىلغان بولسا ئىدى، ئەلۋەتتە ئۈستىلىرىدىن ۋە ئاياغلىرىنىڭ ئاستىدىن يېگەن بولاتتى دېگىنىنى، يەنى ئۇلار يەر ئاستى ۋە يەر ئۈستى بايلىقلىرىدىن پايدىلىناتتى. قىلغان تىجارەتلىرىدىن پايدا ۋە تېرىغان زىرائەتلىرىدىن مول ھوسۇل ئالاتتى. شۇنداقلا باياشاتلىق ئىچىدە ياشايتتى. تېخىمۇ ئوچۇق ئېيتقاندا، ئاللاھ نازىل قىلغان كىتابقا تولۇق ئەمەل قىلىش كىشىنى مەدەنىي ۋە ئىقتىسادىي جەھەتتە ئىنسانىيەت جەمئىيىتىنىڭ ئالدىدا ماڭغۇزۇش بىلەن بىرگە، باياشاتلىق ۋە بەختىيارلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىگە چىقىرىدۇ. ئىلاھىي كىتابنى تاشلاپ، مەنپەئەت پەلسەپىسى بويىچە ئىش قىلىدىغانلار ھەر جەھەتتىن ئارقىدا قالىدۇ. شۇنداقلا كەمبەغەللىك، يوقسۇللۇق، پەرىشانلىق ۋە خورلۇق ئىچىدە ياشايدۇ. بىر جەمئىيەتتە ئاللاھ تائالانىڭ ھۆكۈملىرى تولۇق ئىجرا قىلىنسا، ھېچكىم قىلچە زۇلۇمغا ئۇچرىمايدۇ. ھەر كىم ھەققىنى ئالىدۇ. ھەر كىم بايلىق، مولچىلىق ۋە باياشاتلىقنى قانۇنلۇق يوللار بىلەن ئىزدەيدۇ. مانا مۇشۇنداق چاغدا ئاسماندىن نېمەتلەر ياغىدۇ، زېمىندىن بايلىقلار ئېتىلىپ چىقىدۇ، شۇنىڭ بىلەن يۇرت مەمۇرچىلىققا چۆمىدۇ. يەنى قۇرئان بىلەن ياشىساق، قۇرئان بىلەن ھۆكۈم قىلساق، قۇرئان بىلەنمۇ قىلساق، بۇندا بىزنىڭ ئارقىدا قېلىشىمىز مۇمكىن ئەمەس دېمەكچى. ئى ئەلچى، رەببىڭ تەرىپىدىن ساڭا نازىل قىلىنغان قۇرئاننى تەبلىغ قىل. يەنى رەببىڭ ساڭا نازىل قىلغان قۇرئاننى تولۇق يەتكۈزگىن دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن 146، سابىئىلار ھەققىدە بەقەرە 62دە مەلۇمات بېرىلدى دەپتۇ. يەنى ئېچىپ ئوقۇۋالساق بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. 119-بەتكە كەلدۇق. بۇنىڭدا سۈرە ئەل مائىدەنىڭكى 71-، 72، 73تىن 76-ئايەتلەرگىچە مەزمۇنلارنى ئوقۇيمىز. ئۇلار بېشىمىزغا بالا كەلمەيدۇ دەپ ئويلاپ، كور بولدى، گاس بولدى. ئاندىن كېيىن ئاللاھ ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. ئاندىن كېيىن ئۇلارنىڭ تولىسى يەنە كور بولدى، گاس بولدى. ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھ مەريەمنىڭ ئوغلى مەسىھتۇر دېگەنلەر كاپىر بولدى. ئەمەلىيەتتە مەسىھ مۇنداق دېگەن ئىدى: ئى ئىسرائىلنىڭ بالىلىرى، مېنىڭ رەببىم ۋە سىلەرنىڭ رەببىڭلار بولغان ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، ئاللاھ ئۇنىڭغا جەننەتنى ھارام قىلىدۇ ۋە ئۇنىڭ ئورۇنلىشىدىغان يېرى دوزاخ بولىدۇ. زالىملارنىڭ ھېچ ياردەمچىلىرى بولمايدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ئۈچنىڭ ئۈچىنچىسىدۇر دېگەنلەرمۇ كاپىر بولدى. بىر ئىلاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئەگەر بۇلار دەۋاتقان سۆزىدىن توختىمىسا، ئۇ كاپىرلار چوقۇم ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. ئۇلار ئاللاھقا تەۋبە قىلمامدۇ ۋە ئاللاھتىن مەغپىرەت تىلىمەمدۇ؟ ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. مەريەمنىڭ ئوغلى مەسىھ پەقەتلا بىر ئەلچىدۇر. ئۇنىڭدىن بۇرۇنمۇ ئەلچىلەر ئۆتكەن، ئۇنىڭ ئانىسى ناھايىتى راستچىل ئايالدۇر. ئۇ ئىككىسى تاماق يەيتتى. قارىغىنا، ئۇلارغا ئايەتلەرنى قانداق بايان قىلىۋاتىمىز. ئاندىن يەنە قارىغىنا، ئۇلار قانداق بۇزۇلۇپ كېتىۋاتىدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ، ئۆزۈڭلارغا پايدىمۇ، زىيانمۇ يەتكۈزەلمەيدىغان نەرسىلەرگە چوقۇنامسىلەر؟ ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھ رىزاسىدىن باشقا ھېچ بەكلەنتىسى بولمىغان سېنىڭ گىبى ئابىمدىن ھۇي دۇيۇرۇم. ئاللاھ رازى بولسۇن، رەھمەت. بۇ 119-بەتتە نەچچە دانە ئىزاھات باركەن دېسەك، 147-ئىزاھات باركەن. يەنى شۈبھىسىزكى، ئاللاھ ئۈچنىڭ ئۈچىنچىسىنى دېگەنلەرمۇ كاپىر بولدى دەيدۇ. يەنى بۇنىڭغا ئەنەس ھاجىكىمىز نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ؟ 147دە ناسارالارنىڭ بىر پىرقىسى ئاللاھ مەريەمنىڭ ئوغلى مەسىھتۇر دېسە، يەنە بىر پىرقىسى ئاللاھ ئۈچ ئىلاھنىڭ ئۈچىنچىسىدۇر دەيتتى. ئاللاھ تائالا بۇ ئايەتلەردە ھەر ئىككى پىرقىنىڭ بۇ قەبىھ سۆزلەرنى دېيىش بىلەن كاپىر بولۇپ كەتكەنلىكىنى ئېلان قىلدى. يەنى بۇ بىر دوگمىچىلىق، ترىنىتى دەيدىغۇ دەيمەن، ترىنىتى. يەنى ئۈچ بىرى، يەنى ئاللا، بەزىلەر مەريەمنى دەۋالغانلار بار، بەزىلەر ئىسا ئەلەيھىسسالامنى دەۋالغانلار، بەزىلەر ئاللا شۇ ئاللا دېگەنلەر بار. ئاشۇنداق بىر خىل كاللىسى گىژماژاڭ بولۇپ كېتىدىغان بىر ئەھۋال. يەنى بىز مۇسۇلمانلارنى ئاللا ساقلىسۇن. مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىمۇ ئاشۇنداق دەيدىغان، ئاشۇنداق يېقىن شېرىك كەلتۈرىدىغان ئادەملەر ناھايىتى جىق. ئۆزى مۇسۇلمان دەيدۇ لېكىن. ئېتىقادنى ئاللا بەلگىلەيدۇ، ئىماننى. دىققەت قىلمىساق، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئاندىن ئۇزاقلاشساق، چاتاق چىقىدۇ. ئەمدى 120-ئايەت، 120-بەتتە بۇ كىتابنىڭكى تەرجىمە، بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىنىڭ 77-ئايەتتىن 82-ئايەتكىچە، يەنى سۈرە مائىدەنىڭكى مەدىنە نازىل بولغان ئايەتلەركەن، باركەن. بۇنىڭ مەزمۇنى بۇ. نېمە دەپتۇ بۇ يەردە؟ ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب، دىنىڭلاردا ھەقتىن ھالقىپ چەكتىن ئاشماڭلار. ئىلگىرى ئۆزلىرى ئازغان، نۇرغۇن كىشىلەرنى ئازدۇرغان ۋە توغرا يولدىن ئاداشقان قەۋمنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمەڭلار. ئىسرائىلنىڭ بالىلىرىدىن كاپىر بولغانلار داۋۇتنىڭ ۋە مەريەمنىڭ ئوغلى ئىسانىڭ تىلى بىلەن لەنەتلەندى. بۇ ئۇلارنىڭ ئاسىيلىق قىلغانلىقى ۋە ھەددىدىن ئاشقانلىقىدىن بولدى. ئۇلار بىر-بىرىنى قىلغان يامانلىقىدىن توسۇشمايتتى. شۈبھىسىزكى، ئۇلارنىڭ قىلمىشلىرى نېمە دېگەن يامان! ئى مۇھەممەد، سەن ئۇلارنىڭ نۇرغۇنلىرىنىڭ كاپىرلارنى دوست تۇتقانلىقىنى كۆرىسەن. نەپسلىرى ئۇلار ئۈچۈن ئالدىن تەييارلىغان نەرسە، يەنى ئاللاھنىڭ ئۇلارغا غەزەپ قىلىشى نېمە دېگەن يامان! ئۇلار ئازابنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىلاردۇر. ئەگەر ئۇلار ئاللاھقا، نەبىيگە ۋە ئۇنىڭغا نازىل قىلىنغان كىتابقا ئىمان ئېيتقان بولسا ئىدى، كاپىرلارنى دوست تۇتمايتتى. لېكىن ئۇلارنىڭ تولىسى فاسىقتۇر. ئى مۇھەممەد! شۈبھىسىزكى، ئىنسانلارنىڭ ئىچىدە مۆمىنلارغا دۈشمەنلىك جەھەتتە ئەڭ شىددەتلىك بولغۇچىلارنىڭ يەھۇدىيلار ۋە مۇشرىكلار ئىكەنلىكىنى بايقايسەن. مۆمىنلارغا دوستلۇق جەھەتتە ئەڭ يېقىن بولغۇچىلارنىڭ بىز ناسارامىز دېگەن كىشىلەر ئىكەنلىكىنى بايقايسەن. چۈنكى ناسارالارنىڭ ئىچىدە ئالىملار ۋە راھىبلار بار ھەمدە ئۇلار تەكەببۇرلۇق قىلمايدۇ. 120-بەتتە بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا 121-بەتكە ئۆتەيلى. سۈرە مائىدەنىڭ 83-ئايىتىدىن 89-ئايىتىغىچە بولغان مەزمۇن. ئۇلار رەسۇلۇللاھقا نازىل قىلىنغان قۇرئاننى ئاڭلىغان چاغلىرىدا ھەقنى تونۇغانلىقى ئۈچۈن كۆزلىرىدىن ياش قۇيۇلغانلىقىنى كۆرىسەن. ئۇلار ئالدىدا دەپ ئۆتكەن كىشىلەر. شۇنداقمۇ يا؟ ئۇلار مۇنداق دەيدۇ: رەببىمىز، بىز ئىمان ئېيتتۇق. بىزنى ھەققە گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ قاتارىغا يازغىن. بىز نېمىشقا ئاللاھقا ۋە بىزگە كەلگەن ھەققە ئىمان ئېيتمايلى؟ ھالبۇكى، بىز رەببىمىزنىڭ بىزنى ياخشى قەۋمنىڭ ئارىسىغا كىرگۈزۈشىنى تەمە قىلىمىز. ئاللاھ ئۇلارنى بۇ سۆزلىرى تۈپەيلىدىن ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بىلەن مۇكاپاتلىدى. ئۇلار ئۇ جەننەتلەرنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچىدۇر. مانا بۇ ياخشى ئىش قىلغۇچىلارنىڭ مۇكاپاتىدۇر. كاپىر بولغان ۋە ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر دوزاخ ئەھلىدۇر. يەنى جەننىتى بولغان كىشىلەرنىڭ نېمە ئىشلارنى قىلىش ئارقىلىق جەننىتى بولىدىغانلىقىنى ما يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەپ بەرگىلىك. شۇڭا جەننەت، ئۆزىمىز مەن جەننىتى دېيىۋېلىش بىلەن ياكى سەن دوزىخى دېيىش بىلەن ئانداق بولۇپ كېتىدىغان يەر ئەمەس. ئۇنىڭ بىر شەرتى بار. شۇ شەرتىگە ئاشۇ ئەمەللەرنى قىلالىساق، ئۇندىن كېيىن كىرەلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. كاپىر بولغان ۋە ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر دوزاخ ئەھلىدۇر. ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر دەۋاتىدۇ. ئى مۆمىنلەر، ئاللاھ سىلەرگە ھالال قىلغان پاك نەرسىلەرنى ھارام قىلماڭلار ۋە ھەددىڭلاردىن ئاشماڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ ھەددىدىن ئاشقۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. ئاللاھ سىلەرگە بەرگەن ھالال ۋە پاك رىزىقلاردىن يەڭلار. ئۆزۈڭلار ئىمان ئېيتقان ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھ سىلەرنى دىققەتسىزلىكتىن قىلغان قەسەملىرىڭلار ئۈچۈن جاۋابكارلىققا تارتمايدۇ. لېكىن ئاللاھ سىلەرنى قەستەن قىلغان قەسەملىرىڭلار ئۈچۈن جاۋابكارلىققا تارتىدۇ. بۇنداق قەسەمنى بۇزۇشنىڭ كەففارىتى ئائىلەڭلارغا بېرىدىغان تاماقنىڭ ئوتتۇرا دەرىجىلىكىدىن 10 مىسكىنگە تاماق بېرىشتۇر. ياكى ئۇلارغا كىيىم بېرىشتۇر، ياكى بىر قۇل ئازاد قىلىشتۇر. كىمكى تاپالمىسا، 3 كۈن روزا تۇتۇشى لازىم. ئەنە شۇ قەستەن قەسەم قىلىپ بۇزغان چېغىڭلاردا ئۇنىڭ كەففارىتىدۇر. قەسىمىڭلاردا تۇرۇڭلار، ئاللاھ ئايەتلىرىنى سىلەرگە مانا مۇشۇنداق بايان قىلىدۇ. شۈكۈر قىلغايسىلەر. بۇ يەردە 148-ئىزاھات باركەن، قاراپ باقايلى. يەنى، ئى ئاللاھ، سەن بىزنى قۇرئاننىڭ ھەق كىتاب، قۇرئاننى ئېلىپ كەلگەن مۇھەممەدنىڭ راستتىنلا سەن ئەۋەتكەن ئەلچى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىپ، ئىمان ئېيتقانلارنىڭ قاتارىغا يازغىن. يەنى، رەببىمىز، بىز ئىمان ئېيتتۇق، بىزنى ھەققە گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ قاتارىغا يازغىن دېگەن ئايەتنىڭكى شەرھىسى، ئىزاھاتى شۇكەن، قەدىرلىك قېرىنداشلار. 122-بەت، سۈرە مائىدەنىڭكى 90-ئايىتىدىن 95-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئى مۆمىنلار، مەست قىلغۇچى نەرسە، قىمار، تىكلەپ قويۇلغان تاشلار، پال ئوقلىرى ھەقىقەتەن پاسكىنا نەرسىلەردۇر. شەيتاننىڭ ئىشىدۇر، ئىشىدىندۇر. ئۇلاردىن يىراق تۇرۇڭلار. شۇنداق قىلساڭلار، مۇرادىڭلارغا يېتەلەيسىلەر. شۈبھىسىزكى، شەيتان مەست قىلغۇچى نەرسە ۋە قىمار بىلەن ئاراڭلارغا دۈشمەنلىك ۋە ئۆچمەنلىك سېلىشنى، سىلەرنى ئاللاھنىڭ زىكرىدىن ۋە نامازدىن توسۇشنى ئىرادە قىلىدۇ. ئەمدىغۇ يانىدىغانسىلەر؟ ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىڭلار، ئۇلارغا مۇخالىپلىق قىلىشتىن ساقلىنىڭلار. ئەگەر يۈز ئۆرۈسەڭلار، بىلىڭلاركى، ئەلچىمىزنىڭ ۋەزىپىسى پەقەت روشەن تەبلىغ قىلىشتۇر. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار يەپ ئىچكىنىدە ھېچ گۇناھكار بولمايدۇ. بۇ ئۇلار تەقۋادارلىق قىلغان، ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان، ئاندىن يەنە تەقۋادارلىق قىلغان ۋە ئىمان ئېيتقان، ئاندىن يەنە تەقۋادارلىق قىلغان ۋە ياخشىلىق قىلغان تەقدىردە مۇشۇنداقتۇر، دەيدۇ. قانچىلىك ياخشىلىق، قانچىلىك تەقۋادارلىق قىلساق، شۇنچىلىك، قانچىلىك سالىھ ئەمەللەرنى قىلساق، شۇنچىلىك ياخشى ئىكەن. ئاللا ياخشىلىق قىلغۇچىلارنى دوست تۇتىدۇ. ئى مۇئمىنلار، شۈبھىسىزكى، ئاللا سىلەرنى سىلەر قوللىرىڭلار ۋە نەيزىلىرىڭلار بىلەن ئوۋلىيالىغۇدەك ئوۋ بىلەن سىنايدۇ. ئاللا بۇنى كۆرمەي تۇرۇپ ئۆزىدىن قورقىدىغانلارنى بىلىش ئۈچۈن قىلىدۇ. كىم بۇنىڭدىن كېيىن ھەددىدىن ئاشىدىكەن، ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ. ئى مۇئمىنلار، ئېھرامدىكى چېغىڭلاردا ئوۋنى ئۆلتۈرمەڭلار. سىلەردىن كىم ئۇنى قەستەن ئۆلتۈرىدىكەن، جازاسى تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلاردىن ئۇ كىشى ئۆلتۈرگەن ئوۋغا تەڭ كېلىدىغان بىر ھايۋاندۇر. بۇنىڭغا سىلەردىن ئادىل ئىككى كىشى ھۆكۈم قىلىدۇ. ئۇ ھايۋاننى كەبىگە ئېلىپ بېرىپ قۇربانلىق قىلىش لازىم. ياكى مىسكىنلەرگە تائام بېرىش كەففارىتىدۇر. ياكى ئۇنىڭ باراۋىرىگە روزا تۇتۇشتۇر. بۇ جازا ئۇ كىشىنىڭ ئۆز قىلمىشىنىڭ ۋابالىنى تېتىش ئۈچۈندۇر. ئاللا ئىلگىرىكى گۇناھىڭلارنى ئەپۇ قىلدى. كىم قايتا گۇناھ قىلىدىكەن، ئاللا ئۇنىڭدىن ئىنتىقام ئالىدۇ. ئاللا غالىبتۇر، ئىنتىقام ئىگىسىدۇر. يەنى 149-ئايەتكە، يەنى ئىزاھاتقا قارىساق، ئى مۆمىنلەر، مەست قىلغۇچى نەرسە، قىمار، تىكلەپ قويۇلغان تاشلار دەپ، تىكلەپ قويۇلغان تاشلار. بۇ سۈرىنىڭ 3-ئايىتىنىڭ ئىزاھاتىدا بۇ ھەقتە مەلۇمات بېرىلدى، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار. 123-بەت. بۇنىڭدا سۈرە ئەل مائىدەنىڭكى 96-ئايىتىدىن 103-ئايىتىگىچە بولغان مەزمۇن مۇنداقكەن: سىلەرگە دېڭىزنىڭ ئوۋى ۋە يېمەكلىكى ھالال قىلىندى. بۇ سىلەرنى ۋە يولۇچىلارنى مەنپەئەتلەندۈرۈش ئۈچۈندۇر. ئېھرامدىكى چېغىڭلاردا قۇرۇقلۇقنىڭ ئوۋى سىلەرگە ھارام قىلىندى. ئاللاھتىن قورقۇڭلاركى، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا توپلىنىسىلەر. ئاللا ئۆزىنىڭ ھۆرمەتلىك ئۆيى بولغان كەبىنى ئىنسانلار ئۈچۈن تۇرۇش ۋاسىتىسى قىلدى. ئۇرۇش ھارام قىلىنغان ئاينى، ھەرەمگە يوللانغان قۇربانلىقلارنى ۋە ئۇلارنىڭ بويۇنلىرىغا ئېسىپ قويۇلغان نەرسىلەرنىمۇ شۇنداق قىلدى. بۇ ئاللاھنىڭ ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنى بىلىدىغانلىقىنى ۋە ئاللاھنىڭ ھەر نەرسىنى بىلىپ تۇرغۇچى ئىكەنلىكىنى بىلىشىڭلار ئۈچۈندۇر. بىلىڭلاركى، ئاللاھنىڭ جازاسى قاتتىقتۇر. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. بۇ ئەلچىنىڭ ۋەزىپىسى پەقەتلا تەبلىغ قىلىشتۇر. ئاللاھ سىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن قىلغان پۈتكۈل قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ناپاك بىلەن پاك باراۋەر بولمايدۇ. ناپاكنىڭ كۆپلۈكى سېنى ئەجەبلەندۈرگەن تەقدىردىمۇ. ئى ساپ ئەقىل ئىگىلىرى، ئۇنداقتا ئاللاھتىن قورقۇڭلار، مۇرادىڭلارغا يېتىسىلەر. يەنى ئەقىل ئىگىلىرى دەۋاتىدۇ. يەنى ئەقلىنى ئىشلەتمىگەن، ئەقلىنى خارلايدىغان، يەنى مانداق ئادەملەر، يەنى مۇرادىغا ھەرگىزمۇ يېتەلمەيدۇ دېمەكچى. قاچانكى بىز ئەقىلدىن ئۇزاقلاشقان بولساق، يەنى ئۇ چاغدا قۇرئان ۋەھىينىمۇ چۈشىنەلمەي، ئۇزاقلىشىپ، مۇرادىمىزغا يېتەلمەي، بىر-بىرىمىزنىڭ ياقىسىدا قوللىرىمىز ئاشۇنداق ئۆتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۆمىنلەر، سىلەرگە ئاشكارا قىلىنسا، سىلەرنى غەمكىن قىلىدىغان نەرسىلەر توغرۇلۇق سورىماڭلار. ئەگەر ئۇ نەرسىلەرنى قۇرئان نازىل قىلىنىۋاتقان ئەسنادا سورىساڭلار، سىلەرگە ئاشكارا قىلىنىدۇ. ئاللا ئۇلارنى ئەپۇ قىلدى. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، ھەلىمدۇر. سىلەردىن ئىلگىرى بىر قەۋم ئۇ نەرسىلەر توغرۇلۇق سورىغان ئىدى. لېكىن كېيىن ئۇ قەۋم ئۇلارنىڭ سەۋەبىدىن كاپىر بولۇپ كەتتى. ئاللا بەھىرە، سائىبە، ۋەسىلە ۋە ھامدىن ھېچ بىرىنى بەلگىلىمىدى. لېكىن كاپىرلار ئاللاھقا يالغاننى چاپلىماقتىدۇر. ئۇلارنىڭ تولىسى ئەقىللىرىنى ئىشلەتمەيدۇ. كاپىرلارنىڭ يەنە بىر سۈپىتى نېمىكەن؟ ئەقىل ئىشلەتمەيدىكەن. مۇسۇلمانلارنىڭ سۈپىتى نېمە بولۇشى كېرەككەن؟ ئەڭ ئەقىلنى ئىشلىتىدىغان ئىنسان بولۇشى كېرەككەن. 123-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، ئاللا ئۆزىنىڭ ھۆرمەتلىك ئۆيى بولغان كەبىنى ئىنسانلار ئۈچۈن تۇرۇش ۋاسىتىسى قىلدى دېگەن 150-ئىزاھاتنى بىر كۆرۈپ باقىلى. ئۇستاز ئەنەس ئالىم نېمە دەپتۇ بۇ يەردە؟ 150، يەنى ئاللا تائالا ھەجنىڭ ۋاقتى بولغان زۇلقەدە، زۇلھەججە ۋە مۇھەررەم ئايلىرىدا ئۇرۇش قىلىشنى ھارام قىلدى. بۇ ئايلارنىڭ ھۆرمىتىگە ھاجىلارغا، ھاجىلارنىڭ قۇربانلىقلىرىغا ۋە قۇربانلىقلىرىنىڭ بويۇنلىرىغا ئېسىپ قويۇلغان نەرسىلەرگە چېقىلىشنى ھارام قىلدى. ھەج ئىبادىتى بىر قانچە كۈنلۈك بىر ئىبادەت بولسىمۇ، ھەجنىڭ مەۋسۇمىنى 3 ئاي قىلىپ، مۇسۇلمانلارنىڭ بۇ ۋاقىت ئىچىدە تىجارەت قىلىشىغا يول قويدى. ھەتتا بۇنىڭغا تەرغىب قىلدى. بۇلارنىڭ ھەممىسى كۆرسىتىدۇكى، ئاللا تائالا كەبىنى ھەج ئىبادىتىنىڭ مەركىزى قىلىش بىلەن بىرگە، ھاجىلارنىڭ يىلدا بىر قېتىم مەككىدە يەرمەنكە ئېچىپ، مال ئېلىم-سېتىمى ۋە زاكالەت ئېلىم-بېرىمى قىلىش ئارقىلىق مال ۋە ئىشنىڭ ئايىغىنى چىقىرىشى، بىلىم ۋە پەن-تېخنىكا مەھسۇلاتلىرى كۆرگەزمىسى ئېچىش ئارقىلىق بىر-بىرىنىڭ زامانىۋىلىشىشىنى كاپالەتكە ئىگە قىلىشى، سىياسىي، ھەربىي ۋە مەدەنىي ساھەلەردە توختام تۈزۈش ئارقىلىق ئىتتىپاقلىقنى ھەقىقىي مەنىدە ھاسىل قىلىشى قاتارلىقلارغا شارائىت ياراتقان. مانا بۇ ئاللا تائالانىڭ كەبىنى قىيامەن لىنناس، يەنى ئىنسانلار ئۈچۈن تۇرۇش ۋاسىتىسى قىلغانلىقىدۇر. دېمەككى، ئاللا تائالا كەبىنى مۇسۇلمان ئىنسانلارنىڭ ھەر جەھەتتىن ئۆرە تۇرۇشىغا، ھەقىقىي مەنىدە جانلىق تۇرۇشىغا، باشقا ئىنسانلارنىڭ ئالدىدا قەددىنى رۇسلاپ ئۆرە تۇرۇشىغا سەۋەب ۋە ۋاسىتە قىلغان. ناھايىتى ياخشى ئىزاھاتلاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 151-سى ئىزاھاتنىڭ، سىلەردىن ئىلگىرى بىر قەۋم ئۇ نەرسىلەر توغرۇلۇق سورىغان ئىدى، لېكىن كېيىن ئۇ قەۋم ئۇلارنىڭ سەۋەبىدىن كاپىر بولۇپ كەتتى دېگەننى ئۇستاز نېمە دەپتۇ؟ يەنى 151-سى، يەنى سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىلگەندىن كېيىن قوبۇل قىلىشمىدى، شۇنداقلا كاپىر بولۇپ كېتىشتى دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ تولىسى ئەقىللىرىنى ئىشلەتمەيدۇ دېگەنگە نېمە دەپتۇ ئۇستاز؟ جاھىلىيەت ئەرەبلىرى بەزى ھايۋانلىرىنى بەزى باھانىلەر بىلەن بۇتلىرىغا ئاتاپ، ئۇلارنى ئۆز مەيلىگە قويۇۋېتەتتى. مەسىلەن، ئۇلارنى سۇ ۋە ئوت-چۆپلەردىن مەنئى قىلمايتتى، سۈتلىرىنى ساغمايتتى، مىنمەيتتى، ئۆلتۈرۈپمۇ يېمەيتتى. شۇنداقلا ئۇلارنى يۇقىرىدىكى ئىسىملار بىلەن ئاتايتتى. ئۇلار بۇنى ئۆز خاھىشلىرى بىلەن قىلىپ، ئۆز خىياللىرى بىلەن ئاتاپ، ئاندىن ئانداق، ئۇنداق قىلىشنى ۋە مۇشۇنداق ئاتاشنى ئاللاھ ئەمر قىلدى، دەپ ئاللاھقا بۆھتان چاپلايتتى. ئاللاھ تائالا بۇ ئايەتتە ئۇلارنىڭ مەزكۇر دەۋالىرىنىڭ يالغان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. 124-بەت، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن 125، ئۇندىن كېيىن 26دە تۈگەيدىكەن. ئاز قالدى، تەخىر قىلغايسىلەر. يەنە 124-بەتتە سۈرە ئەل مائىدانىڭكى 104-ئايىتىدىن 108-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. ئۇلارغا ئاللاھ نازىل قىلغان قۇرئانغا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە كېلىڭلار دېيىلسە، ئۇلار ئاتا-بوۋىلىرىمىزنىڭ يولى بىزگە كۇپايە دەيدۇ. ئۇلار ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسە بىلمىگەن ۋە ھىدايەت تاپمىغان بولسىمۇ، يەنە شۇنداق قىلامدۇ؟ ئى مۇئمىنلار، ئۆزۈڭلارنى ساقلاڭلار، سىلەر توغرا يولدا بولساڭلار، ئېزىپ كەتكەنلەر سىلەرگە زىيان يەتكۈزەلمەيدۇ. ھەممىڭلار ئاللاھنىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر، ئاندىن ئاللاھ سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىدۇ. ئى مۇئمىنلار، بىرىڭلارغا ئۆلۈم كېلىپ ۋەسىيەت قىلماقچى بولسا، سىلەردىن ئادالەتلىك ئىككى كىشى ئاراڭلاردا گۇۋاھ بولسۇن. ياكى سىلەر سەپەردە بولۇپ، بېشىڭلارغا ئۆلۈم مۇسىبىتى كەلسە، سىلەردىن بولمىغان باشقا ئىككى كىشى گۇۋاھ بولسۇن. ئەگەر گۇمانلانساڭلار، ئۇ ئىككى گۇۋاھچىنى نامازدىن كېيىن توختىتىسىلەر. ئاندىن ئۇلار مۇنداق دەپ قەسەم قىلىدۇ: ئاللاھ بىلەن قەسەمكى، بىز پايدىسىغا قەسەم قىلىدىغان كىشىنى تۇغقىنىمىز بولسىمۇ، بىز قەسىمىمىزنى ھېچبىر بەدەلگە ساتمايمىز. ئاللاھ ئۈچۈن بېرىلگەن گۇۋاھلىقنى يوشۇرمايمىز. ئەگەر ئۇنداق قىلساق، بىز چوقۇم گۇناھكارلاردىن بولىمىز. ئەگەر ئۇ ئىككى گۇۋاھچىنىڭ گۇناھكار ھېسابلىنىشىغا تېگىشلىك بولغانلىقى بايقالسا، ئۇ گۇناھ زىيىنىغا قىلىنماقچى بولغانلارنىڭ ئىچىدىن مېيىتقا ئەڭ يېقىن بولغان باشقا ئىككى كىشى ئۇ ئىككىسىنىڭ ئورنىغا ئۆتىدۇ. ئاندىن مۇنداق دەپ قەسەم قىلىدۇ: ئەلۋەتتە، بىزنىڭ گۇۋاھلىقىمىز ئۇلارنىڭ گۇۋاھلىقىدىن توغرىدۇر. بىز ھەددىمىزدىن ئاشمىدۇق. ئەگەر ئۇنداق قىلساق، بىز چوقۇم زالىملاردىن بولىمىز. بۇ گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقنى ئۆز يولى بىلەن ئادا قىلىش ئۈچۈن ياكى ئۆزلىرىنىڭ قەسەملىرىدىن كېيىن باشقا قەسەملەرنىڭ قىلىنىشىدىن قورقۇشى ئۈچۈن ئەڭ مۇۋاپىق ئۇسۇلدۇر. ئاللاھتىن قورقۇڭلار ۋە ئاڭلاڭلار. ئاللاھ پاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بۇ يەردە 124-بەتتە بىرمۇ ئىزاھات، يەنى ئۈچ ئىزاھات باركەن، ئەڭ ئاز. يەنى 153-ئىزاھاتتا، يەنى ئەگەر ئۇ ئىككى گۇۋاھچىنىڭ گۇناھكار ھېسابلىنىشقا تېگىشلىك بولغانلىقى بايقالسا، دېگىنى. 153تە نېمە دەپتۇ ئۇستاز؟ يەنى ئۇلارنىڭ ۋەسىيەتنى ئۆزگەرتىش ياكى يالغان قەسەم قىلىش ۋە ياكى مىراسقا خىيانەت ئارقىلىق گۇناھ قىلغانلىقىنى بايقالسا، ئۇنىڭدىن كېيىن 154-ئىزاھاتقا قارايلى. جاھىلىيەت ئەرەبلىرى بەزى ھايۋانلارنى بەزى باھانىلەر بىلەن بۇتلىرىغا ئاتاپ، ئۇلارنى ئۆز مەيلىگە قويۇۋېتەتتى. مەسىلەن، ئۇنى ئوقۇپ بولدۇق. 154 نېمىتى؟ يەنى، ئەگەر ئىككى گۇۋاھچىنىڭ گۇناھكار ھېسابلىنىشىغا تېگىشلىك بولغانلىقى بايقالسا، 153-. يەنى ئۇلارنىڭ ۋەسىيەتنى ئۆزگەرتىشى ياكى يالغان قەسەم قىلىشى ۋە ياكى مىراسقا خىيانەت ئارقىلىق گۇناھ قىلغانلىقى بايقالسا. 154-ئىزاھاتتا، بۇ گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقىنى ئۆز يولى بىلەن ئادا قىلىش ئۈچۈن ياكى ئۆزلىرىنىڭ قەسەملىرىدىن كېيىن باشقا قەسەملەرنىڭ قىلىنىشىدىن قورقۇش ئۈچۈن ئەڭ مۇۋاپىق ئۇسۇلدۇر. ئاللاھتىن قورقۇڭلار ۋە ئاڭلاڭلار. ئاللاھ پاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. قايتا بىر ئوقۇپ ئۆتەي. ئۇلارغا ئاللاھ نازىل قىلغان قۇرئانغا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە كېلىڭلار دېيىلسە، ئۇلار ئاتا-بوۋىلىرىمىزنىڭ يولى بىزگە كۇپايە دەيدۇ. ئۇلار ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسە بىلمىگەن ۋە ھىدايەت تاپمىغان بولسىمۇ، يەنە شۇنداق قىلاپتۇ. ئى مۆمىنلەر، ئۆزۈڭلارنى ساقلاڭلار. سىلەر توغرا يولدا بولساڭلار، ئېزىپ كەتكەنلەر سىلەرگە زىيان يەتكۈزەلمەيدۇ. ھەممىڭلار ئاللاھنىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر. ئاندىن ئاللاھ سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىدۇ. ئى مۆمىنلەر، بىرىڭلارغا ئۆلۈم كېلىپ ۋەسىيەت قىلماقچى بولسا، سىلەردىن ئادالەتلىك ئىككى كىشى ئاراڭلاردا گۇۋاھ بولسۇن. ياكى سىلەر سەپەردە بولۇپ، بېشىڭلارغا ئۆلۈم مۇسىبىتى كەلسە، سىلەردىن بولمىغان باشقا ئىككى كىشى گۇۋاھ بولسۇن. ئەگەر گۇناھ گۇمانلانساڭلار، ئۇ ئىككى گۇۋاھچىنى نامازدىن كېيىن توختىتىسىلەر. ئاندىن ئۇلار مۇنداق دەپ قەسەم قىلىدۇ: ئاللاھ بىلەن قەسەمكى، بىز پايدىسىغا قەسەم قىلىدىغان كىشى تۇغقىنىمىز بولسىمۇ، بىز قەسىمىمىزنى ھېچبىر بەدەلگە ساتمايمىز. ئاللاھ ئۈچۈن بېرىلگەن گۇۋاھلىقنى يوشۇرمايمىز. ئەگەر ئۇنداق قىلساق، بىز چوقۇم گۇناھكارلاردىن بولىمىز. ئەگەر ئۇ ئىككى گۇۋاھچىنىڭ گۇناھكار ھېسابلىنىشىغا تېگىشلىك بولغانلىقى بايقالسا، ئۇ گۇناھ زىيىنىغا قىلماقچى بولغانلارنىڭ ئىچىدىن مېيىتقا ئەڭ يېقىن بولغان باشقا ئىككى كىشى ئۇ ئىككىسىنىڭ ئورنىغا ئۆتىدۇ. ئاندىن مۇنداق دەپ قەسەم قىلىدۇ: ئەلۋەتتە، بىزنىڭ گۇۋاھلىقىمىز ئۇلارنىڭ گۇۋاھلىقىدىن توغرىدۇر. بىز ھەممىمىزدىن ئاشمىدۇق. ئەگەر ئۇنداق قىلساق، بىز چوقۇم زالىملاردىن بولىمىز. بۇ گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقى ئۆز يولى بىلەن ئادا قىلىش ئۈچۈن ياكى ئۆزلىرىنىڭ قەسەملىرىدىن كېيىن باشقا قەسەملەرنىڭ قىلىنىشىدىن قورقۇش ئۈچۈن ئەڭ مۇۋاپىق ئۇسۇلدۇر. ئاللاھتىن قورقۇڭلار ۋە ئاڭلاڭلار. ئاللاھ ساپىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئەمدى 155-، 153-، 153-ئىزاھاتتا يەنە ئۇلارنىڭ ۋەسىيەتنى ئۆزگەرتىش ياكى يالغان قەسەم قىلىش ۋە ياكى مىراسقا خىيانەت ئارقىلىق گۇناھ قىلغانلىقىنى بايقالسا دەپتۇ. 154-، يەنى ئىزاھات نېمىگە بېرىلىپتۇ؟ زىيىنى قىلماقچى بولغانلارنىڭ. يەنى ئۇ گۇناھ زىيىنىغا قىلماقچى بولغانلارنىڭ ئىچىدىن مېيىتقا ئەڭ يېقىن بولغان ئىككى كىشى دەپتۇ. بۇنىڭغا نېمە دەپ ئىزاھات بېرىپتۇ ئۇستاز؟ 154-ئىزاھات. يەنى ۋارىسلارنىڭ دەپتۇ. 155، بۇ گۇۋاھچىلارنىڭ گۇۋاھلىقىنى ئۆزلىرى بىلەن ئادا قىلىش ئۈچۈن ئۆزلىرىنىڭ قەسەملىرىدىن كېيىن باشقا قەسەملەرنىڭ قىلىنىشىدىن قورقۇشى ئۈچۈن ئەڭ مۇۋاپىق ئۇسۇلدۇر. ئاللاھتىن قورقۇڭلار ۋە ئاڭلاڭلار، ئاللاھ پاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. 155. يەنى ئۆزلىرى يالغان قەسەم قىلغان ۋە بۇ قەسەمنىڭ يالغانلىقى باشقىلار تەرىپىدىن بايقالغان تەقدىردە، باشقا گۇۋاھچىلار قەسەم قىلىشقا بۇيرۇلىدۇ. بۇلارنىڭ قەسەم قىلىشى بىلەن ئۇلارنىڭ قەسىمى بىكار بولىدۇ. شۇنداقلا ئۇلار رەسۋا بولىدۇ. بۇ ئۇسۇل ئۇلارنىڭ مانا بۇ رەسۋاچىلىقتىن قورقۇپ، گۇۋاھچىلىقنى توغرا ئادا قىلىشىغا ۋە راست قەسەم قىلىشىغا سەۋەبچى بولىدۇ. ئەمدى 125-بەتتە سۈرە مائىدەنىڭكى، مەدىنىدە نازىل بولغان سۈرە مائىدەنىڭ 109-ئايىتىدىن 113-ئايىتىگىچە بولغان مەزمۇننى كۆرۈپ ئۆتىمىز. بىر كۈنى ئاللاھ ئۆزىنىڭ ئەلچىلىرىنى يىغىدۇ ۋە سىلەرگە قانداق جاۋاب بېرىلدى دەيدۇ. ئۇلار، بىزنىڭ ھېچ بىلىمىمىز يوق، شۈبھىسىزكى سەن غەيىبلەرنى ئوبدان بىلگۈچىدۇرسەن دەيدۇ. ئۇ چاغدا ئاللاھ مۇنداق دەيدۇ: ئى مەريەمنىڭ ئوغلى ئىسا، مېنىڭ ساڭا ۋە ئاناڭغا ئاتا قىلغان نېمىتىمنى ياد ئەتكىن. سېنى روھۇل قۇددۇس بىلەن كۈچلەندۈرگەن ئىدىم. سەن ئىنسانلارغا بۆشۈكتىمۇ، ئوتتۇرا ياش چېغىڭدىمۇ گەپ قىلاتتىڭ. ساڭا خەت يېزىشنى، ھېكمەتنى، تەۋراتنى ۋە ئىنجىلنى ئۆگەتكەن ئىدىم. مېنىڭ رۇخسىتىم بىلەن لايدىن قۇش شەكلىدە بىر نەرسە ياساپ، ئىچىگە پۈۋلەيتتىڭ. ئۇ مېنىڭ رۇخسىتىم بىلەن قۇش بولاتتى. تۇغما كور ئادەمنى ۋە بەرەس كېسىلىگە مۇپتىلا بولغان ئادەمنى مېنىڭ رۇخسىتىم بىلەن ساقايتتىڭ. مېنىڭ رۇخسىتىم بىلەن ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈپ، قەبرىلىرىدىن چىقىراتتىڭ. ئىسرائىلنىڭ بالىلىرىنى سەندىن توسقان ئىدىم. ئۇ چاغدا سەن ئۇلارغا روشەن دەلىللەرنى ئېلىپ كەلگەن ئىدىڭ. ئۇلاردىن كاپىر بولغانلار، بۇ پەقەت ئوپئوچۇق سېھىردۇر دېگەن ئىدى. مەن ھەۋۋارىيلارغا، ماڭا، يەنى ئىسرائىلنىڭ بالىلىرىدىن سەندىن توسقان ئىدىم. ئۇ چاغدا سەن ئۇلارغا روشەن دەلىللەرنى ئېلىپ كەلگەن ئىدىڭ. ئۇلاردىن كاپىر بولغانلار، بۇ پەقەت ئوپئوچۇق سېھىردۇر دېگەن ئىدى. مەن ھەۋۋارىيلارغا، ماڭا ۋە مېنىڭ ئەلچىمگە ئىمان ئېيتىڭلار، دەپ ۋەھىي قىلغان ئىدىم. ئۇلار، ئىمان ئېيتتۇق، گۇۋاھ بولغىنكى، بىز مۇسۇلمانمىز، دېگەن ئىدى. ئۆز ۋاقتىدا ھەۋۋارىيلار، ئى مەريەمنىڭ ئوغلى ئىسا، رەببىڭ بىزگە ئاسماندىن بىر داستىخان چۈشۈرۈپ بېرەلەمدۇ؟ دېگەن ئىدى. ئىسا، مۆمىن بولساڭلار، ئاللاھتىن قورقۇڭلار، دېدى. ئۇلار، بىز ئۇنىڭدىن يېيىشنى، قەلبلىرىمىزنىڭ ئارام تېپىشىنى، سېنىڭ بىزگە راست سۆزلىگەنلىكىڭنى بىلىشنى ۋە ئۇنىڭغا گۇۋاھ بولغۇچىلاردىن بولۇشنى ئىرادە قىلىمىز، دېدى. يەنە 125-بەتتىكى بۇ تەرجىمىدە ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى سۈرە مائىدەنىڭ ئەڭ ئاخىرقى بەتكە كەلدۇق. 114-ئايىتىدىن 120-ئايىتىگىچە. مەريەمنىڭ ئوغلى ئىسا ئېيتتى: ئى رەببىمىز، ئاللاھ، بىزگە ئاسماندىن بىر داستىخان چۈشۈرۈپ بەرگىنكى، بىز ئۈچۈن، ئاۋۋىلىمىز ۋە ئاخىرىمىز ئۈچۈن بايرام، بىر بايرام، سەندىن بىر مۆجىزە بولسۇن. بىزگە رىزىق بەرگىن، سەن رىزىق بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسىسەن. ئاللاھ، مەن ئۇ داستىخاننى سىلەرگە چوقۇم چۈشۈرىمەن، ئەمما ئۇنىڭدىن كېيىن سىلەردىن كىم تۇزكورلۇق قىلىدىكەن، ئۇنى شۇنداق بىر ئازاب بىلەن ئازابلايمەنكى، ئالەملەردىن ھېچكىمنى ئۇ ئازاب بىلەن ئازابلىمايمەن، دېدى. ئۇ چاغدا ئاللاھ يەنە مۇنداق دەيدۇ: ئى مەريەمنىڭ ئوغلى ئىسا، سەن ئىنسانلارغا ئاللاھنى قويۇپ، مەن بىلەن ئانامنى ئىككى ئىلاھ قىلىۋېلىڭلار دېدىڭمۇ؟ ئىسا ئېيتىدۇ: ياق، مەن سېنى پاك دەپ بىلىمەن. مەن ئۈچۈن توغرا بولغان سۆزنى سۆزلىشىمگە ھەددىم ئەمەس. ئەگەر ئۇ سۆزنى سۆزلىگەن بولسام، سەن ئۇنى چوقۇم بىلىسەن. سەن مېنىڭ ئىچىمدىكىنى بىلىسەن. مەن سېنىڭ ئىچىڭدىكىنى بىلمەيمەن. شۈبھىسىزكى، سەن غەيىبلەرنى ئوبدان بىلگۈچىدۇرسەن. مەن ئۇلارغا پەقەت سەن مېنى ئېيتىشقا بۇيرۇغان مۇنۇ سۆزلەرنى ئېيتتىم. مېنىڭ رەببىم ۋە سىلەرنىڭ رەببىڭلار بولغان ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. مەن ئۇيغۇرلارنىڭ ئارىسىدىكى چېغىم، مەن ئۇلارنىڭ، مېنىڭ رەببىم ۋە سىلەرنىڭ رەببىڭلار بولغان ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. مەن ئۇلارنىڭ ئارىسىدىكى چېغىمدا ئۇلارنى كۆرەتتىم. سەن مېنى ۋاپات قىلدۇرغاندىن كېيىن، ئۇلارغا پەقەت سەنلا كۆزەتكۈچى بولدۇڭ. سەن ھەر نەرسىنى كۆرۈپ تۇرغۇچىسەن. ئەگەر ئۇلارنى ئازابلىساڭ، ئۇلار سېنىڭ بەندىلىرىڭ. ئەگەر ئۇلارغا مەغپىرەت قىلساڭ، سەن غالىبسەن، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇرسەن. ئاللاھ ئېيتتى: بۇ راستچىللارغا راستچىللىقى پايدا يەتكۈزىدىغان كۈندۇر. ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار. ئۇلار ئۇ جەننەتلەرنىڭ ئىچىدە مەڭگۈ ۋە مەڭگۈ قالغۇچىلاردۇر. ئاللاھ ئۇلاردىن رازى بولىدۇ، ئۇلار ئاللاھتىن رازى بولىدۇ. مانا بۇ كاتتا بەختكە ئېرىشىشتۇر. ئاسمانلارنىڭ، زېمىننىڭ ۋە ئۇلاردىكى بارلىق نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئەڭ ئاخىرقى تۈگەنچىسى بۇ ئايەتنىڭ، بۇ سۈرىنىڭكى، ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر، دەپتۇ. وهو على كل شيء قدير. بۇ يەردە دىپنوت، ئىزاھات دېمەكچى. 126-بەتتە ئىزاھاتتىن بىرسى باركەن، 156-ئىزاھات دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن يەنى مەريەمنىڭ ئوغلى ئىسا ئېيتتى: ئى رەببىمىز ئاللاھ، بىزگە ئاسماندىن بىر داستىخان چۈشۈرۈپ بەرگىنكى، بىز ئۈچۈن ئاۋۋىلىمىز ۋە ئاخىرىمىز ئۇ ئۈچۈن بىر بايرام، سەندىن بىر مۆجىزە بولسۇن. بىزگە رىزىق بەرگىن. سەن رىزىق بەرگۈچىلەرنىڭ ئەڭ ياخشىسىسەن، دەپتۇ. يەنى بىر مۆجىزە بولسۇن دېگەن. مۆجىزىنى 156-ئىزاھاتتا نېمە دەپتۇ ئۇستاز؟ يەنى ئۇ داستىخان چۈشكەن كۈن بىزلەر ئۈچۈن ۋە بىزدىن كېيىن قىيامەتكە قەدەر دۇنياغا كېلىدىغان پۈتۈن قېرىنداشلىرىمىز ئۈچۈن بىر بايرام كۈنى بولۇپ قالسۇن. ئۇ داستىخان سېنىڭ بىزگە بەرگەن بىر مۆجىزەڭ بولۇپ قالسۇن، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 156. دېمەككى، بۇ 126-بەت، يەنى سۈرە مائىدەنىڭكى ئەڭ ئاخىرقى ئايەتلىرى مۇشۇ بەتتە ئىكەن، 126-بەتتە. ئاسمانلارنىڭ، زېمىننىڭ ۋە ئۇلاردىكى بارلىق نەرسىلەرنىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر دېگەن مەزمۇن بىلەن بۇ 120 ئايەتلىك سۈرە مائىدە تامام بولدى مەناسى، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، ئەنئام سۈرىسى مەككىدە نازىل بولغان 165 ئايەت. يەنى بۇنىمۇ كېيىنكى سائىتىمىزدە، يەنى 15-قۇرئان ھالقىمىزدا يەنە بۇنى باشلايمىز. ئىنشائاللا، بەزى خاتالىقلار بولغان بولسا، ياكى بولمىسا بەزى كەمچىلىكلەر بولغان بولسا، قوبۇل قىلارسىلەر، قەدىرلىك قېرىنداشلىرىم، تۈزىتەرسىلەر. ئىنشائاللا، بىز بۇنىڭدىن كېيىن رامىزان بايرىمى، قۇرئان بايرىمى، يەنى رامىزان ئېيى، قۇرئان ئېيى بويىچە بىز مۇشۇ ئىككىگە بۆلۈپ، ھەر كۈنى 10 بەتتىن، 10 بەتتىن ئوقۇپ ماڭىدىغان بىر ئىشنىڭ داۋاملاشتۇرۇشىمىزغا ئاللا نېسىپ قىلسۇن. ھاياتىمىز بويىچە بىز قۇرئان بىلەن ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولاپ، ئۇنىڭ دېگەنلىرىگە، كۆرسەتمىلىرىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭمۇ كۆرسەتمىلىرى، يەنى قۇرئانغا زىت كېلىدىغان ھېچقانداق بىر كۆرسەتمىسى بولمايدۇ. ئىنشائاللا، ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولاپ، ۋەھىينىڭ جۆمەكلىرىدىن قېنىپ، قېنىپ ئىچىدىغان مۇشۇنداق بىر ئاي بولغۇسى، ھاياتىمىزغا مەنا قوشىدىغان ۋە پۈتكۈل ھاياتىمىزنى قۇرئان ئارقىلىق ئۆزگەرتىدىغان ھەقىقىي بىر رامىزان بولغۇسى. ھاياتىمىز رامىزان بولسا، ئاخىرىتىمىز ئىنشاللا بايرام بولىدۇ. ھاياتىمىز قۇرئان بولسا. ئاندا بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. يەنە بىر 15-قۇرئان ھالقىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھازىر ئەزان چىقتى. بۇ ئادەتتە رامىزاندىن بۇرۇن بۇنداق بالدۇر توۋلىمايدىغان ئەزاننى. تۈركىيەدە مۇشۇنداق بىر ئادەت بىر باركەن، لېكىن بۇ قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىدە، يەنى ئاق يىپ بىلەن قارا يىپ ئېنىق بولغۇچە بولغان ئارىلىقتا تاڭ بىراز سۈزۈلۈپ، يەنى تاڭ بىراز ئېتىشتىن بۇرۇن، يەنى بىر ئۇپۇقتا ئاق قارا مۇنداق پەرق قىلىدىغان بىر ھالەتكە يېتىلىدۇ. شۇ چاغقىچە يەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 4تىن 40 نەچچە ئۆتكۈچە، 42غۇ دەيمەن. قۇرئانغا كۆرە بىز ئىپتارلىقنى يەيمىز، يەنى زولاقنى شۇ بويىچە. ئاندا بولسا ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھاياتىڭلار روزا، رامىزان، ئاخىرىتىڭلار بايرام بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.